مدد ءَ بکنے، مئے 20 30 پس مئے مرتاری کہ مردمی ات، ما بزگیں مئے۔ ہمے شش پس مرتا، ہمشی آتکن سر دی کودگا مرگا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ گوادر سٹی نیوز ءِ ہمراہی ءَ من شریف ابراہیم، شما اے وھدی چارگ ءَ ات گوادر سٹی نیوز ءَ۔ انچش کہ شمارا معلوم ہے کہ سوشل میڈیا ءِ ذریعہ ءَ کہ مارا اے حال رستگ ات کہ دشت علاقہ کنچتی، تولگی اور شکرو تہا کہ ادا پسانی مزنیں امواتی بیتا اور چرشی ءَ چہ بازیں پس بیمار بیتگاں اور ادا علاج ءِ نہ بیگ ءِ سبب ءَ کہ آیانی اموات واقع بیتگاں۔ تو اے وھدی ما موجود ایں ادا شکرو ءَ، دشت شکرو ءَ کہ ادا ما بازیں چیزے ہم دیتگ ات کہ ادا بازیں پسانی اموات بیتگاں۔ تو بیائے گوں ما ہمراہداری بکنیں، ما ادا مردماں، ادا علاقہ ءِ مردماں ما جست کنیں کہ آیانی ہیال و لیکہ چی ایں اور آیاں سرکار نیما چچو اسے سہولت دئیگ بیتا یا نہ بیتا اور آیانی پسانی مرگ ءِ اصل سبب چی ایں؟ او بیائے گوں ما ہمراہداری کنیں اور چاراں کنیں گوادر سٹی نیوز ءَ۔ ہمے شش پس مرتا، ہمشی آتکن سر دی کودگا مرگا۔ کہ اول گپ اش انت کہ ما ٹیم ءِ ما باز شکر گزاریں، چہ گوادر ءَ چہ اتکا، آ یک انسانیتی دردے بوتا و آئی ءَ ما باز تہ دل سے آئی ءَ شکر گزاریں۔ پس کہ مئے مرگا ہاں، مئے اے غریبانی ذریعہ معاش بوتگاں، تو اے وقت کہ پس مراں گڑا مارا دگہ ہچ دسترسی نیستیں کہ ما وتی گزرانہ بکنیں۔ و تقریباً مئے شکرو ءِ بازار ءِ پس تقریباً 200 ءَ چہ گیش مرتا، کم نہ مرتا۔ واجہ چارتگاں، ویڈیو کتگاں، و اشان پشتا کپتگاں بھی۔ ٹھیک ہے نا، گوشگ ءِ ہچ ضرورت بھی نیست۔ پدا من گوں سرکار ءَ را اپیل کناں و واجہانا ما اپیل کناں کہ مئے پسانی بیماریانا، بیماری ءَ را کنٹرول کنگ ءِ کوشش ءَ بکناں۔ سر، لائیو اسٹاک والا ما حال احوال وت کتگ، جند ءَ منیگا حال احوال کتا۔ لائیو اسٹاک ءِ چوشیں خاصیں ٹیم نیتکا کہ ادا سروے بکاں، لوگ بہ لوگ، گھر بہ گھر، کس نیتکا۔ ما وتی لیڈرانی گوما حال احوال بھی کتا کہ بھئی مئے کرا ای وبا کپتا، ما نزاناں مئے چے وجہ چی مئے تاوان نہ کتگے، آہانی چی مجبوری بوتا، ما زانت نہ کنیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما شمئے صحافی براتانی ما منتا گراں، شما انچو سفرے برتگ و ادا اتکگے۔ ٹھیک ہے، زیادہ گپ جنگا و مئے گا ہچ مقصد نہیں، پرچا کہ شما و ہمے کہ ما بلوچی گوشیں ڈونڈ، ایو کپتگاں۔ ما شما ہر جاگہ شتگیں، مئے شما گاڑیانی ٹیرانی دیما بھی اتکگاں۔ ما شما نزانت کجا برویں۔ اے دیما روئے، اے دیما 50 کپتا، آ دیما روئے، آ دیما 100 کپتا۔ ادا انچیں وبائے کپتا سر، اے پس تڑپاں، مردم بھی گریواں۔ ٹھیک ہے؟ چون کرے زندگی دور دات نہ کن۔ کسی الارے کن دور داں۔ اشان سر ہما لمپوش کے گی، لمپوش چی بعد ریک گی۔ ریک کے بند بو پس میرا۔ لوگ مردماں ترا ست باور کن، کشگ و دور دیگا دم برتا، کجے دور دی، نو علاقہ ہوں کٹتگاں۔ ٹھیک ہے، کسی اگر ٹریکٹرے ہستیں، کسی اگر ٹالی ہستیں، گاڑی ہستیں، اگر ژپاں دور دیاں، اے ڈونڈاں مردم ہی متاثر کتگاں۔ پشاں کہ کپتا کہ ہمے ہرچی کہ مردماں اے بھی چو وبائے شکلا، نفسیات شکلا بھی مریضاں۔ نو دشت توکا بلائیں بیماری پلتا پسانی، پسانی توکا تقریباً منی جندے وتی پس بوتگاں، آنی توکا 55 پس مرتا۔ دشت توکا چوشیں بازارے نیست کہ اودا آنی پس نہ مرتگاں۔ تولگی بہ بی، کڈان بہ بی، کنچتی بہ بی، کسر بہ بی، یا کہ ایدگہ نزدیکیں گورے بازار بہ باں، پس سجیں مرگاں۔ ندا نیکہ ڈاکٹرے کیتیں، نیکہ ڈاکٹر رینٹے کیتیں، ما ہچ کس نہ گندیں ادا، نیکہ سرکار دگہ وپتے کیتیں۔ انچو شما گندگ ءَ پشتا پساں کپتگاں، مردمانی مال معیشی ہمے پساں، زندگی پسانی سرا گوازینگاں۔ اگاں اے حساب ءَ پس بداراں، یک پسے نہ بچی، درستیں پس مردمانی مرتگاں، مردم بیواراں۔ ما گورنمنٹ دستبندی کنیں کہ آ بیاہاں، پساں بچاراں، مردماں بچاراں، مردم کجام حالات ءَ زندگی گوازینگاں۔ بیماری دیریں، بیماری تقریباً 15، مطلب، 2، 3، 4 ماہ بی۔ پس مطلب انچو ریک جناں، پس انچو بیچاڑ بیچاڑ باں، ہمے وڑا مراں۔ مئے شش دانہ پس مرتا، سے دانہ کوریں و باقی یکے لنگیں۔ بازار ءِ امیر بخش صاحب ءِ 10 دانہ پس مرتا، آدگہ بھی بیمارا کپتگاں۔ مئے عرض و پریات ہمیش ایں حکومت ءَ کہ مارا مدد بکن، مئے پساں علاج بکن، ڈاکٹر مئے واسطہ راہ بدن، دوا درمان مئے واسطہ راہ بدن، ما غریب ایں، ما بزگ ایں، مئے مرد و برات بے روزگار ایں۔ مرتا۔ منی شش پس مرتا۔ ہمشی آتکگیں سردی کودگا مرگا۔ ما دزبندی کناں کہ مئے علاج چنا بکن۔ پتانی چن پرتی بکن کہ مئے علاج نہ کن، ما میران درو گار باں۔ من روزگار پساں۔ ایشیا دو ماہ بی، ماہی دو ماہ بی۔ اتکا یبری لہتے اتک، ہمیشہ ما آواز سرا گپتگ انت، ہمیشہ لہتے درمان کت، لہتے یلہ کت، دوپر کس، اچھا۔ دوپر کس نہیں اتک۔ گلیں چاروکاں، انچش کہ شما ادے مردمانی ہیال و لیکہ گوش داشتہ اور ما شمارا پوریں میتگ ءِ تہا ما شمارا ترینت و مردمانی ما شمارا ہیال و لیکہ گوش داشتہ اور ادے مردمانی گیشتر گوشگ بھی ہمیش ات کہ ادا مئے پسانی جو بیماری کہ اتکا، شانی شری سرا علاج ہچ وڑیں گامگیج زیرگ نہ بیتہ اور ما شمارا ادا پس بھی ہم پیش داشتہ کہ آ کسے مرتگ اتاں، ما شمارا پیش داشتہ۔ ادا استیں درجنانی حساب نہ، بلکیں ادا صدانی حساب ءَ پس استیں مرتگاں۔ ہرچ میتگے ءَ ما رویں، ما گندیں کہ اودے استیں پس صدانی حساب ءَ مردمانی مرتگاں۔ اور نی منا اجازت بدیتاں گوں یک دگہ پروگرامی ءَ، اللہ ءِ باہوٹ ءَ۔